السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الرابع ابتدائي نيفو سي ام من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال الغرامير. غادي نشوفوا في هذا لو نو غادي نشوفوا لو سينغوليي اي لو بلوريال ديال لو نو. إذا كما تشوفوا في هذا الدرس هذا ديال الغرامير ديالنا عندنا لو نو لو سينغوليي اي لو بلوريال. Avant de commencer, combien as-tu de doigts, de vertèbres, de têtes, de nez, de poumons? Quel nombre as-tu utilisé pour répondre? إذا شحال عندنا ديال les doigts وشحال ديال les vertèbres وشحال de têtes وشحال ديال les nez وشحال ديال les poumons وشنا هما les nombres اللي استعملنا. إذا غادي نحاولوا نكتبوا. إذا بالنسبة عندنا 10 doigts عندنا 24 vertèbres une tête un nez deux poumons. شنا هما les nombres اللي استعملنا؟ إذا استعملنا on a utilisé les nombres 10, 24, 1 et 2. 1 ou la 1 ou 2. نمشيو j'observe et j'élabore. نحاولوا نقراو نحاولوا نجاوبوا على les questions. إذا seulement on a eu tellement de choses à faire pendant ces vacances de Noël qu'on n'a pas eu le temps de voir nos amis. إذا السؤال الأول قال لك relève tous les noms employés dans cette phrase. إذا نحاولوا نستخرجوا كاع les noms. إذا quel est leur nombre؟ إذا قال لك شنو هو لو نومبر ديالهم. إذا غادي نحاولوا نستخرجوا لي نون اللي هو au pluriel au singulier. نحاولوا نجاوبوا على 1 et 2. إذا بالنسبة لهاد 1 et 2 عندنا نون au pluriel اللي عندنا تما هما chose وعندنا vacances و amis. وبالنسبة لي نون اللي عندنا تما au singulier عندنا نويل وعندنا temps. بالنسبة قالك شنو هو لو نومبر ديالهم لوغ نومبر. إذا نهضروا فاش نهضروا على لو نومبر تنهضروا واش في السينغولير ولا في لو بلوريال. إذا بالنسبة لشوز عندنا تما بلوريال فاكونس بلوريال امي بلوريال نويل سينغولير و طون سينغولير. إذا بالنسبة للسؤال الثالث قالك مي لو جروب نومينال لو طون أو بلوريال كو مارك تو. إذا لو طون كنقولوا لو طون ولا لي طون. إذا نفسه تيبقى هو علاش قالك سو نون سيكري دو لا ميم فاسون أو سينغولير أو بلوريال. هو تيتكتب بنفس الطريقة سوا في السينغولير سوا في لو بلوريال. هو عندنا بزاف ديال لي نون اللي بحال هاد الشكل هذا اللي تيكونوا تيتسالاو بأس سوا في لو بلوريال سوا في سينغولير. إذا هادشي اللي غادي نشوفو إن شاء الله. ندوزو للجغوتيان. قالك أون ريكوني لو نومبر دان نون à son déterminant. إذا تنعرفوه le déterminant ديالو بحال les noms devant lesquels on peut mettre une ou un sont singuliers. بحال هادو قالك sont des singuliers فين تنديرو une ولا un. une équipe un timbre un emploi du temps. وبالنسبة فاش تنستعملو les ولا des تيتسماو هادوك au pluriel. les noms devant lesquels on peut mettre les ou des sont pluriels بحال les programmes ou des rencontres. قالك pour former le pluriel de nombreux noms on ajoute un s au nom singulier. غالبا في لو بلوريال تنزيدو اس في داك لو نون او سينغولير. ماشي دائما ولكن غالبا حيت كاينين بعض الكلمات اللي ما تنزيدوهمش اس بحال ان امي دي زامي ولا دي زامي. اذا لي نون terminés par s x z ne changent pas au pluriel. اذا الكلمات اللي تيتسالاو ب s ولا x ولا ب z في السينغولير بحال تيبقاو هما نفسهم في لو بلوريال بحال ان تابي دي تابي un nez des nez une toux des toux ان غاز دي غاز. اذا شفتوا فاش تيكون تيتسالى لنا بحال اللي كما شفنا قبيلات لو طون لي طون. اذا فاش تيكون تيتسالى باس ولا اكس ولا زد في سينغولير تيبقى هو النيت في لو بلوريال. اذا ندوزو دابا لي زيكزيرسيس. بالنسبه للتمرين الاول قالك سوليني اون بلو لي نون او سينغولير اون فير لي نون او بلوريال. اذا نبداو. Un de mes amis s'est cassé le nez pendant les vacances. إذا شنو عندنا؟ عندنا ami اللي هي au pluriel سطرنا عليها le verbe وعندنا le nez اللي عندنا singulier bleu pendant les vacances وعندنا vacances اللي هي pluriel. Les feuilles de ces plantes jonchent le sol en automne. إذا عندنا feuilles pluriel platin قلت لكم plante de ces platins. إذا platin pluriel sol singulier. نمشيو للسي. Les voix des chanteurs s'élèvent dans la salle. عندنا voix pluriel chanteur pluriel
salle, singulier. Mon frère collectionne des clés et moi des capsules. Un frère, singulier. Clé, pluriel. Capsule, pluriel. J'ai classé dans un dossier tous les poèmes que j'aime. إذا عندنا dossier singulier, poème pluriel. إذا نمشيو للتمرين الثاني قال construit un tableau à deux colonnes, le nom singulier, nom pluriel et classe les noms suivants. إذا نحاولوا نديروا واحد لو طابلو نحاولوا نديروا فيه نون سينغولير ونون بلوريال. انا ما غاديش نكتب لكم هنا الطابلو حيت ما عنديش فين نكتب، انا نحاول نستعمل لكم لي كولور. بالنسبه لي نون سينغولير نسطر عليهم بلو بلو، ونون بلوريال غادي نسطر عليهم بلو روج. لي فاكتور pluriel, l'ami singulier, les hôpitaux pluriel, les voies pluriel, les classeurs pluriel, un couteau singulier, tes vêtements pluriel, cette histoire singulier, des souris pluriel, le choix singulier, 4 lots pluriel. نمشيو للتمرين الثالث recopier et écrire ces groupes nominaux au pluriel. عندنا mon avis, le prix, un bouquet ou un nez. إذا شنو تولي لنا؟ عندنا mes avis, le prix تولي لنا les prix, un bouquet تولي لنا des bouquets, un nez تولي لنا des nez. Un cours, le concours, un ours, la cour. إذا un cours غتولي des cours, le concours غتولي les concours, un ours غتولي des ours, la cour غتولي des cours. Un gaz, ton choix, le pays, le cavalier, l'oreille. إذا un gaz غتولي des gaz, ton choix غتولي tes choix, le pays, les pays, le cavalier, les cavaliers, l'oreille, les oreilles. نمشيو للتمرين الرابع recopier aimer les noms suivants au singulier. Les souris إذا la souris, les tables, des tables, une table, des radis, un radis, des ananas, un ananas, des casiers, un casier, les temps, le temps. إذا هذا هو التمرين الرابع والأخير اللي كان عندنا في هذا الدرس هذا ديال لو نون سينغولير لو بلوريال ديال الدرس ديالنا قلنا ديال سي ام ان كتاب ديال كوكليكو. إذا نتمنى تكونوا فهمتوا هذا الدرس هذا مزيان، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى درس جديد من الدروس نقدموا في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك، غتلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون، ولا ممكن تخليو لينا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.